شاعر عرض ڪري ٿو ته اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديش آهي. اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديس آهي گهوڙا ڙي هي ڪهڙو منهنجو ديش آهي. سڪل سڪل پاڻيء جا نل آهن نه ڌوتل ڪو منهنجو ويس آهي نه ڌوتل ڪو منهنجو ويس آهي اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديش آهي هي ڪهڙو گهوڙاڙي منهنجو ديش آهي بلڪل بلڪل هر شيء جا اگهه چوٽ چڙهي ويا عرش تي چڙهي ويا هر شيء جا اگهه هر شيء جا بلڪل بلڪل ادا هر شيء جا اگهه چوٽ چڙهي ويا وارن کي ڄڻ ڪيس آهي، پٺيان رهجي ويا سڀئي گهوڙا، گهوڙا سڀ پويان رهجي ويا، هتي لڳل گڏهن جي ريس آهي. گهوڙا سڀ پوئتي رهجي ويا، هتي لڳل هتي رڳو گڏهن جي لڳل ريس آهي. هي ڪهڙو منهنجو ديس آهي. بلڪل ادا. اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديش آهي ڙي گهوڙا ڙي ابا ڙي هي منهنجو ڪهڙو ديش آهي. ديس ديس. ها اهو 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 ادا. اڻ پڙهيل آ ٻئي کان لکايو آ انهي جي ڪري. شاعري توهان جي ناهي. شاعري مون ڪئي. لکيل ٻئي لکيو. لکي ٻئي آ شاعري هن جي آ. مون ٻڌايو. ها هن ٻڌايو. هن لکيو. ٻڌايو. هر ماڻهو گهر هر ماڻهو گهري رشوت داڻو هر ماڻهو گهري رشوت داڻو ڄڻ ململ تي ليس آهي. مهانگائي محبت سان ملڪ ۾ وڌي وئي آ. مهانگائي محبت سان ملڪ ۾ وڌي وئي آ. بي وقوف ڪو منهنجو فيس آهي. صحيح چيو اٿئي واه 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 سائين واه صحيح چيو اڙي يار واه سائين واه واه سائين اي بلڪل بابا هي ڪهڙو منهنجو ديش آهي ادا ري گهوڙا هي ڪهڙو منهنجو ديش آهي سو اڃا عرض ڪريان ٿو اڃا عرض ٿورو ڪريان ٿو عيد ته ٿي پر ديد نه ٿي. ديد نه ٿي. آخري لائين سائين واه واه. عيد ته ٿي پر ديد نه ٿي هن جو پيء فريج آهي ساريندين سڄڻ گرميء ۾. گرميء ۾ سڄڻ کي ساريندين ڇو جو اڏيو بجليء جو فيض آهي. اڏيو بجلي جو فيض آهي هي ڪهڙو ديس آهي واه سائين واه اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديس آهي اي گهوڙا ڙي هي منهنجو ڪهڙو ديش آهي گهوڙا ڙي اٽو آهي نه گيس آهي هي ڪهڙو منهنجو ديس آهي.